أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لأهله والصلاة على أهلها ولعنة الله على أعدائهم أجمعين. أما بعد، شکیات نمازی نو ن٘تی بحث پو یودپا۔ دیرِنگ فیاق پو باطل بیا یودپی شک کُن۔ یو تقریباً بگیاد ہرژیسے یود۔ چوقپا گمہ گوے فیاق باطل گوے شک پو چِن لو زیربا نہ فرضی فیاق پینو۔ فرضی فیاق پو بینو ن٘تانگ لہ شک سونگ اِنا دیو ن٘ری گمہ گوے رکعت اِنا یا نِ٘یسی ریسی رکعت اِنا یا خسُوم بیاسے تا نِ٘یس نہ خسُومے شک سونگ یا چِک نہ نِ٘یسے شک سونگ۔ گا حالت پینو شک پو سونگ نارے نہ چوق فیاق پو چقسے نہ، یعنی گمہ گوے کھہ نہ ینگ فیاق پو بے۔ اما کوچی چِک خسمبہ بیوس زیربِن نہ۔ شک گوا چِک چوق فیاق پو مہ چوق۔ کوچی غور و فکر بیس، فکر بیسے فکرینگ نو مہ یوہ نارے نہ دے بعد لا۔ نِ٘یسی ریسی، رکعت خسُومپا شامی فیاق پو۔ شامی فیاق پو بینو ن٘تانگ لہ شک سونگ لے۔ اِنا دیو ن٘ری نِ٘یسی ریسی رکعت اِنا، یا خسُومی ریسی رکعت اِنا، یا بجی بیاسے تا۔ گے حالت پو اِن نہ اِن کھو لہ شک سونگ۔ فرضی فیاق پو نہ شامی فیاق پینو، گار سہ شک سونگ نہ کوئی فیاق پو باطل۔ ہاں جی۔ قصری اِنا جو۔ رکعت نِ٘یسپا، آفرین دوسا۔ ن٘تانگ سفر اِن دو، دے وخ لہ ن٘تانگ لہ ینگ شک لے دی رکعت خسُوم سونگسا، نِ٘یس سونگسا، چِک سونگسا زیرنا، دے وخ لہ سہ دے فیاق پو اِن سہ ینگ ن٘تانگ لہ دوبارہ فیاق پو چقسے نہ گمہ گوے کھہ نہ ن٘تانگ لہ فیاق پو بیا رگوسپی اِن سو۔ خسُومی ریسی شک پو چِن زیربا نہ، اِنا دیو رکعت ن٘ری چِک اِنا یا نِ٘یس اِن۔ چِک نہ نِ٘یسے نو شک گوید۔ فیاق پو نہ رکعت بجیپا اِنپا۔ خفتانی فیاق پو اِن، یا دیگری فیاق پو اِن، یا پیشینی فیاق پو اِن۔ فیاق رکعت بجیپا اِنپا، اما دوسے دیبی نو ن٘تانگ لہ شک سونگ لے، دیو ن٘ری گمہ گوے رکعت پو اِنا، یا نِ٘یسی ریسی رکعت اِن۔ دے وخ لہ شک سونگ نارے نہ دے فیاق پو سہ باطل اِن۔ چا زیربا نہ کھو لہ گمہ گوے رکعت پو کھورے نو شک سونگسے۔ بجی ریسی فیاق رکعت بجیپا بینو سجدہ نِ٘یسکا چھم فوقپا دُونُوک۔ دیو ایشن اہم اِن دی نقطو۔ ن٘تانگ لہ سجدہ نِ٘یسکا مہ چھم فا یا سجدہ چِک پینو یودپا دے وخ لہ شک سونگ۔ یا سجدہ نِ٘یسکا مہ چھم فا نِ٘یسی ریسی سجدہ می یودپا ینگ لہ شک سونگ۔ چی شک گوید زیربا نہ، اِنا دیو ن٘ری، یعنی نِ٘یس اِنا یا دو پا تھلے اِن۔ رکعت نِ٘یس اِنا یا دو پا تھلے اِن۔ دے بینو شک گوید۔ سجدہ نِ٘یسکا چھم فوقپا دُونُوک، کھو لہ شک سونگ، اِنا دیو ن٘ری فیاق رکعت نِ٘یس گان٘ی سی بیاسے تا یا دو پا تھلے بیاسے۔ کھوے فیاق پو باطل اِن نا۔ غے ریسی حالت پو زیربا نہ، رکعت اِنا دیو ن٘ری رکعت نِ٘یس اِنا یا رکعت غا اِن۔ نِ٘یس نہ غے نو شک سونگسے۔ نِ٘یس نہ خسُوم مین ہا، بلکہ نِ٘یس نہ غے نو شک سونگ۔ دیو ن٘ری رکعت نِ٘یس اِنا یا رکعت غا اِن۔ یا دو پا تھلے، رکعت نِ٘یس اِنا یا رکعت ترُوک اِن، یا رکعت بدون اِنا یا رکعت نِ٘یس اِن۔ دی گنگمہ، مسئلہ گنگمہ زیرے دے ژامژے واقعاً دی مجتہدین کُنی دومبے بیاسے، سنِنگ خون، جگر خون بیاسے، ن٘تانگ لہ دی مسئلہ زیربِن ہا۔ دی وخ لہ چی گوے زیربا نہ نِ٘یس نہ غا پا تھلے شک سونگ۔ اِنا دیو رکعت نِ٘یس اِنا یا رکعت غا اِن، یا رکعت نِ٘یس اِنا یا رکعت ترُوک، دے وخ لہ سہ کھوے فیاق پو باطل اِن۔ چوق گمہ گوے کھہ نہ کھو سی یا دوبارہ فیاق پو چقسے نہ زیربِن۔ ترُوک ریسی زیربا نہ خسُوم نہ ترُوگے نو شک گوید۔ دے وخ لہ سہ کھوے فیاق پو باطل اِن سو۔ بدون ریسی فیاق چی نہ بیاسے بین یود۔ انا فیاق پو دیو ن٘ی گا رکعت پہ تھونفی اِن۔ چا سہ پتہ مید۔ چا زیربا نہ خیال پو تا ووٹنگ نہ فلان نہ فستان، خصوصاً نمائندوں شارگو لا۔ کھونگ ژامژے فکر چی گوا دوک۔ فیاق چی نہ بیاسید، انا رکعت ژامی تھونفی اِن زیربو پتہ مید۔ دو سو فی صورت دے فیاق پو سہ کھوے باطل اِن۔ ینگ دوبارہ گوے کھہ نہ لژبسے بیا۔ آخری انا بجی نہ ترُوک، بجی نہ ترُوگے نو کھو لہ تھے تھوم سونگسے۔ بجی نہ غے مین، بجی نہ غو دے خرچہ خسے جُو دے۔ دے وخ لا زیربا نہ کو چی خسمبا بیس، چنگ خسمبے نو اونو وا، ایتو اونو وا زیربی۔ تا دو مہ یو فی صورت نو، کھوے دے فیاق پو چخسے نہ دوبارہ فیاق پو بیا یود پو ضروری۔ اما دے تمام حالت نو دو کسل بیونگت بہتر پو دو اِن لو ن٘تانگ لا کو چی چِک خسمبا بیس۔ خسمبا بیسے، خسمبی نو مہ یو نارے نہ فیاق پو چخسے نہ دوبارہ فیاق پو گوے کھہ نہ ن٘تانگ سی بیا رگوسپی۔ وصلى الله على محمد وآله الطاهرين.